السلام عليڪم. ممن سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام. واھ ڪنهن خوب چيو آهي ڏڪار بک ڄڻ تندرستي آهي. مايوسي غمگين ڄڻ پريشاني آهي. واھ ڪنهن خوب چيو آهي ڏڪار بک ڄڻ تندرستي آهي. مايوسي غمگين ڄڻ پريشاني آهي. افلاس ڪري ڇڏيو تماشو سري بازار. افلاس ڪري ڇڏيو تماشو سري بازار. عزت جا فلسفا بيڪار ٿي ويا اک آلي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏڪار بک ڄڻ تنگدستي آهي. مايوسي غمگين ڄڻ پريشاني آهي. غربت ٻارن کي به تهذيب سيکاري ڇڏي. غربت ٻارن کي به تهذيب سيکاري ڇڏي. سهما سهما رهن ٿا، شرارت ڪونه ٿا ڪن، اهڙي پوزيشن مالي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏڪار بک ڄڻ تندرستي آهي، مايوسي غمگين ڄڻ پريشاني آهي. سڀ حيلا بيڪار ٿي ويا، تقريبن ارادا بيڪار ٿي ويا. سڀ حيلا بيڪار ٿي ويا، تقريبن ارادا بيڪار ٿي ويا. قسمت تي منحصر آهي اگر زندگي ته پوء بي نصيبي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏڪار بک ڄڻ تنگدستي آهي. مايوسي غمگين ڄڻ پريشاني آهي. هي ته حادثن کي نه سمجهيا، شڪست ٿيندي به ناقابل شڪست آهيان. هي ته حادثن کي نه سمجهيا، شڪست ٿيندي به ناقابل شڪست آهيان. متاع درد کان مالا مال آهي، منهنجو زماني ڇو سمجهيو آهي، تنگدستي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏڪار بک ڄڻ تنگدستي آهي، مايوسي غمگين ڄڻ پريشاني آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. اعوذ بالله من الشيطان الرجيم تنگدستي دور ڪر، ڪشادگي عطا ڪر، صحت تندرستي نعمت هزار عطا ڪر. الله رزاق التواب الرحمان خالق الله رحيم رب ڪريم آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڏڪار بک ڄڻ تنگدستي آهي، مايوسي غمگين ڄڻ پريشاني آهي.